سید ظہور شاہ ہاشمی 21 اپریل سال 1926 ءَ ماں گنجیں گوادر ءَ سید محمد شاہ ہاشمی ءِ گسا ودی بوتگ ءُ 4 مارچ ءَ 1978 ءَ بیران بوتگ۔ دلگوش کنیت رپورٹ ءَ۔ سید ظہور شاہ ہاشمی شموشگ نہ بیت۔ سید ظہور شاہ ہاشمی 21 اپریل سال 1926 ءَ ماں گنجیں گوادر ءَ سید محمد شاہ ہاشمی ءِ گسا ودی بوتہ۔ آئی ءِ کماش یک جوانی ءُ لائقیں مردے بوتہ ءُ آئی ءِ جہد ءُ منت ءَ سید لبزانک ءِ زرا سر کتگ ءُ اوژنا کنگ ءِ سکینے داتہ۔ سید ءَ وتی بنداتی وانگ ءُ زانگ چہ گوادر ءَ در برتہ۔ آ وھد ءَ گوادر مسقط عمان ءِ یک بہرے بوتہ۔ سید ءَ بلوچی زبان ءَ ابید پارسی، عربی ءُ اردو ءِ تہا ہم شعر پر بستہ، بلے آئی ءَ گیشتر بلوچی زبان ءِ تہا دلگوش گور کتہ۔ آئی ءِ شاعری ءِ بنزہ ہنکین ءُ آنل بوتگاں۔ ہمے ہاترا آئی ءِ گال ءُ گپتارانی تہا ہر جاگہ آنل گندگ بیت۔ آنل ءِ ترانگ ءُ تتال ءَ پدا گوانک جناں۔ سول ءُ ترانانی ہما سال ءَ پدا گوانک جناں۔ پدا اے واہگ ءِ بوجیگے زہیراں زرتہ، آ تلاریں گم ءِ اومال ءَ پدا گوانک جناں۔ سید ءِ زند ءِ مزنیں بہرے پہ بلوچی ادب ءِ پٹ ءُ پول ءَ گوستہ۔ سید ءِ 25 وانگی بوتہ۔ ءُ ترونگل، برتکگیں بیر، ترانگاریں کلدار، سید گنج ءُ دگہ بازیں وانگی شنگ۔ یک مزنیں سوگاتے کہ آ کدی ہم گار کنگ نہ بیت۔ بلوچی زبان ءِ ترپوکیں استال سید ہاشمی 52 سال ءِ عمر ءَ 4 مارچ 1978 ءَ ماں کراچی ءَ بیران بوتہ۔ آئی ءِ مانش میوشا قبرستان ءَ کراچی ءَ انت۔ آئی ءِ شعرانی تہا راج دوستی ءُ زبان دوستی چو اے وڑا گندگ بیت۔ منا اے درد نہیں من مراں منی چک چورا باں۔ منا اے درد نہیں من مراں منی چک چورا باں۔ منی درد ہمیش ایں کہ من پہ بلوچی زبان ءَ ہچ نہ کت۔ وش نیوز، تربت۔